بسم اللہ الرحمن الرحیم۔ ابراہیم علیہ السلام عزیزاں، ہمے وہدی کہ کعبہ بنیاد چست کتاں، وتی چک و عیالی اے جاگہ ءَ الت داتاں، کعبہ ءِ کرا۔ انچیں جاگہے بی، ویرانیں جاگہے بی، بے کشت و کشاریں جاگہے بی۔ انچیں جاگہے بی، ویرانیں جاگہے بی، بے کشت و کشاریں جاگہے بی۔ گڑا ابراہیم علیہ السلام ءَ ہمے دعا لوٹے کہ فاجعل أفئدة من الناس تهوي إليهم۔ اے اللہ رب العزت، لہتے مردمان دلا انچیں دل بکن کہ اے جاگہ ءَ آ میل کناں۔ بزاں ما انچو کہ گوشیں، اے جاگہ واسطہ مردمان زہیر کن۔ گڑا انچو کہ ابن عباس ءَ و مجاہد ءَ فرمائتا، ابراہیم علیہ السلام گوشتا کہ من الناس، مردمانی دلا چہ لہتے مردمانی دلا۔ گڑا اے چیز خاص یک مسلمانانی واسطہ ای بی کہ مسلمانانی دل توکا میل یک زہیر پیداک بیتیں اے جاگہ واسطہ۔ اے ہمے زہیر کہ ایشی جواب ما دیں۔ اے ہمے توار ابراہیم علیہ السلام مردم توار کتگاں، حج واسطہ و عمرہ واسطہ توار کتگاں تے۔ اے ہمے جواب، ہمے توار، ایش جواب ما دیں کہ لبیک اللہم لبیک، کہ اے رب جواب رند یک جوابے۔ بزاں ہمے توار جواب ما دیگائیں۔ گڑا ہر یکے لوٹی اے اللہ رب العزت لوگا روتیں، اشی احکام چیاں؟ لوگا چی درائیگا تاں لوگا واپس بیگا۔ اشی احکام عزیزاں ہمشی کہ سجینا چہ پیسر نیت بہ بی۔ تو وتی بازارا ئے، وتی ملکا ئے، اے چیزی نیت بکن کہ من اے کارا کنگایاں، اے توار جواب واسطہ و اللہ رب العزت واسطہ کنگایاں۔ اللہ رب العزت ابراہیم علیہ السلام حکم داتا کہ مردماں توار بکن، اے لوگ واسطہ، حج واسطہ، حج و عمرہ، چونکہ شما زانے عزیزاں، ہور بیتگاں چو رسول صلی اللہ علیہ وسلم گوشتا قیامتا تک۔ گڑا اے توار جواب وتی دلا بکنے کہ اللہ رب العزت واسطہ تو اللہ رب العزت لوگا روگائے عمرہ واسطہ۔ وتی نیتا اللہ رب العزت واسطہ بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انما الاعمال بالنیات۔ ہر یکے، ہر یک عبادتے وتی نیتا کار داری۔ تی نیت اللہ رب العزت واسطہ بی، اشی مز و اجر اللہ رب العزت اے چیزاں ترا داں۔ تی نیت مردمانی واسطہ بی کہ پلان مردمان بگوشاں کہ حاجی، پلان مردم بگوشاں کہ ہر وہدے روتیں عمرہ، گڑا قیامت روچا تو اجر انتظار مکن۔ ہمے مردمان واسطہ تو اے کار کتگاں، ہمے مردمان کرا برو گڑا بلکیں ترا اجرا دینتیں۔ و اے چیز ناممکنیں چیزے۔ نیت وتگا صاف کن، وتی ہمراہاں نیک و صالحیں ہمراہ بکن کہ تو یک سفری ءَ روگائے۔ ترا امانتے چیزے استیں، امانتاں واپس بکن۔ و سنت ہمشی عزیزاں کہ یکی وتی وصیت ہوں بلکی، وتی وصیت ہم بکنتیں۔ وتی چک و عیالاں اللہ رب العزت تقوی، نماز، دین سرا قائم بیگ وصیت بکنتیں۔ و اشیا چہ رند گڑا تیاری بکن، لوگا چہ در بے۔ سنت ہمشی کہ آ لوگا صحبہ مہلہ در بے۔ صحبہ مہلہ ٹیم عزیزاں یک برکت داریں ٹیمے۔ انچیں وہدے کہ برکتی ما رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بورک لامتی، منی امت واسطہ برکت مان کنگ بیتا، فی بکورها، ہر چیزے مہلہ ٹیمبا، ہر چیزے شروعاتا برکت مان اے ٹیمبا عزیزاں۔ گڑا مسافر ہمے ٹیمبا در بیتیں وتی مبارکیں سفرا، ہمے کہ اللہ رب العزت لوگ طرفا روگائیں۔ مسافر واسطہ مستحب ہمشی کہ آ وتی سواری سرا بی، انچو کہ اللہ رب العزت قرآن توکا ذکر کتا کہ آ سواری دعا بلوٹی، سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ و سفر دعا ہم انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سوج داتا سنت توکا کہ اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى، اللهم هون علينا سفرنا واطو عنا بعده، اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل والمال والولد۔ و ہمے دعائیں عزیزاں تو واپسی ٹیبا ہمے دعایا بگو۔ اے دعایا رند اگہ بازاری نزدیک بی و بازار ظاہر بی، آ بوشی آئبون تائبون عابدون لربنا حامدون۔ ہمے چیزا پہ بکنتے۔ و ہر یکے مسافرا اجازت کنگائیں، مستحب ہمشی ای واسطہ گوشی، نستودعك الله دينك وأمانتك وخواتيم عملك۔ اے چیزا مسافرہ بگوشی۔ و مسافر ہم وتی مردماں اجازت بکن، اے ہم یک سنت عزیزاں۔ مسافر ہمے چیزا بزانتے، آ گڑا بازار چہ درات کہ دعای وانت، سواری سرا سوار بی، آ یک سفری توکائیں۔ و سفر عزیزاں، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، السفر قطعة من العذاب۔ سفر یک عذاب، یک چنڈکے۔ بعضی مشکلات تی دیما کیتیں، بعضی مصیبت تی دیما کیتیں، گڑا ترا صبر کنگی ایں۔ والصبر على الطاعة، ہنچو کہ علماء فرمائتا، صبر یک نوعے کہ نیکیں اعمالن سرا، عبادتن سرا تو صبر بکن۔ اے ہم یک صبرے۔ و اللہ رب العزت فرماتا، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا، کہ مؤمناں صبر بکنے و یکی دومی گوما ہوں مدد بکنے کہ آ صبر بکننت یکی دومیا۔ گڑا وڑ وڑیں چیز تی دیما کیتیں، ترا صبر کنگی کہ تو، تئی نیت، تئی مقصد اللہ رب العزت لوگیں، یک نیکیں عملے۔ او سے دعا کہ انچو رسول صلی اللہ علیہ وسلم مارا سوج داتا، ثلاث دعوات لا ترد۔ اے سئیں دعا چے، یہ دعا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، دعوت المسافر۔ تو مسافرے، تی دعا مستجاب ہیں۔ ہمینچو تو دعا کت کنے، دعا بکن، وتی واسطہ، وتی اولادانی واسطہ، مسلمانانی واسطہ، سجیں غریبانی واسطہ تو دعا بلوٹ کہ تئی دعا مستجاب ہیں۔ و سنت ہمشی عزیزاں کہ تو اگاں برزگی سرا سک کپگا بے، تو تکبیر بکن، اللہ اکبر بگو۔ اگاں جہلگی ایر آئیگا بے، تو تسبیح بکن، بگو سبحان اللہ، انچو کہ جابر بن عبداللہ فرمائتا، اذا صعدنا کبرنا و اذا نزلنا سبحنا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوما سفرا بیتا، گوشی اگاں ما برزگی سک کپتگیں، گڑا ما گوشتا اللہ اکبر، اگاں جہلگی ایر آئیگا بیتگیں، ما گوشتا کہ سبحان اللہ، پاکیں اللہ رب العزت ذات۔ اے لہتی احکام و سنت ہمشی ہوں عزیزاں کہ یکی دومیا مدد بکنتے، یکی دومیا برداشت بکن سفر توکا۔ وللہ الحمد والمنہ کہ اے زمانگ سفر پیسرگ زمانگ وڑ سفر نیاں۔ الحمدللہ سجیں سہولت، سجیں آسانی استاں اے زمانگا۔ اے اللہ رب العزت نعمتے مئے سرائیں، اشی شکرا ہم ما بگریں۔ ما دو مسائل انشاءاللہ بیان کنیں۔ اولی چیز ہمشی کہ رب العالمین مئے سرا صدقہ داتا۔ اے صدقہ چی ہیں؟ اے ہمشی کہ چار رکعتی نمازاں ما اشاں دو رکعت ونت کنیں۔ او دو نماز ما ہور ونت کنیں۔ ظہر و عصر اگاں ما ظہر وہدہ ہوں ونت کنیں۔ او عصر وہدہ ہوں ونت کنیں اے چیزا۔ مغرب عشاء نمازا ما مغرب وہدہ ہوں ونت کنیں و عشاء وہدہ ہم ونت کنیں اے نمازا۔ اے یک آسانی اللہ رب العزت مارا داتا سفر وہدہ۔ او عزیزاں، جوراب سرا ہم مسح کت کنیں۔ ما سفر ٹیمبا اگاں ما دزماز گے و جوراب پادا کو، گڑا اگاں یکی دزماز پروشی آ لوٹی دزمازگی آ جوراب ما کشی آ مسح بکاں۔ اگاں اے چیزا لوٹی، اے ہم یک آسانی ہے۔ و اے چیز حدیث مسح، حدیث متواتراں مئے دین توکا۔ ہنچو کہ شما زانے متواتر مضبوط تریں حدیث یک نوعے۔ او عزیزاں، آئی دزماز پروشت، اگاں یہ لوٹے کہ ما مسح کناں، گڑا اولی مسحا چی آئی ہمیں وہدے کہ ہمینچو روچے، ہمینچو مدہ یہ چانس ہستے کہ آ مسح بکاں۔ ہر ٹیم آئی دزماز پروشی دزمازگی مسافر واسطہ سے شپ و سے روچے۔ اگاں ہمیں جورابی پادایاں و آ شیلانچکا چی برزاں، گڑا آ مسح کت کاں اے اشان سرا۔ اشان چہ رند عزیزاں ما میقات رستیں۔ میقات ہمے جاگہ ایں کہ اشیا چہ ما گوست نہ کنیں بے احراما۔ اے انچیں جاگہ ایں میقات رسول صلی اللہ علیہ وسلم و پکا کتگا مردمانی واسطہ۔ آ لوٹاں کہ ہر یکے لوٹی کہ ما عمرہ رواں، اے جاگہ رسول صلی اللہ علیہ وسلم پکا کتگا، اشاں ما مگوازینے بے احراما۔ مردین احرام دو اسپیتیں چادراں، یکے برزا مان پتوشی و یکے چرک کنتے و جنین احرام ہرچ پچی جنین گرا کنتے۔ و میقات عزیزاں، میقات بارہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، هن لهن ولمن أتى عليهن من غير أهلهن لمن أراد الحج والعمرة۔ ہر یک کہ حج عمرہ لوٹی، اشاں چہ بے احراما مگوازینی۔ من غیر اہلہن، اگاں ادے مردمے، اگاں میقات رند ای لوگیں، گڑا ای میقات ای لوگا چہ شروع بیتے۔ اگاں میقات پیسر ای لوگیں، گڑا میقات ای ہمشیں۔ و میقات یا مواقیت لہتے زمانی استیں و لہتے مکانی۔ زمانی ہمشاں حج واسطہ آیاں، عمرہ زمانی میقات نیستیں۔ آ علماء تفصیل سرا بیان کتگاں۔ و مکانی میقات خلیج مردمانی واسطہ ایں عزیزاں، میقات سیل الکبیر و قرن المنازل ہمشی کہ گوشنتے، اے نزدیکترین میقات حج واسطہ، عمرہ و حج واسطہ۔ تقریباً 77 یا 78 کیلو چہ دیریں مکہ چہ۔ و دیرتریں میقات ذوالحلیفہ ایں، مدینہ میقات ایں، تقریباً 420 کیلومتر آ مکہ چہ دیریں۔ گڑا میقات مردم رسے، مسافر رسے، ہمے کہ حج عمرہ لوٹی، آ رسے میقاتا، اشیا چے کنگی ایں گڑا؟ شروعاتا عامیں چیزاں ذکر کنیں و رندا ہما چیزاں ذکر کنیں کہ خاص جنینانی واسطہ آیاں۔ مستحب ہمشے کہ مردین آ احرام توکا بی۔ احرام عزیزاں کنگا پیسر لہتے چیزاں مارا کنگی آں، اے مستحب آں۔ سجینا چہ پیسر آیاں وتی بگلان چیرے، وتی جالے اعضایان چیرے میداں دک کنگی آں۔ ناکن ہم چنگی، اے چیز مستحب آں درو۔ مردینان واسطہ مستحب ہمشی کہ آ وتی بروتا ہم کسان بکننتے۔ و مردین ہمینچو بزاں عطر جت کناں، آ بجناں وتی جسما، وتی سرا۔ عائشہ رضی اللہ عنہا گوشتا کہ میقات رند عائشہ رضی اللہ عنہا وبیص الطیب، عطر چمک رسول صلی اللہ علیہ وسلم جسم سرا دیتا۔ اے چیز مستحب آں مردینان واسطہ۔ مردینان واسطہ مستحب ہمشے کہ ہم آ احرام پیسر غسل بکاں۔ اگاں دو رکعت سنت وانت کتے، اے ہم یک اجر چیزے۔ بلے خاص احرام واسطہ دو رکعت سنت ہستیں، اے خلافی مسئلہ اے۔ راجح ترین قول ہمشے کہ خاصیں دو رکعت احرام واسطہ نیستیں۔ احرام جاگہ ایں۔ لازم ہمشے کہ تو اے مسیت توکا احرام کنے، اے لازم نہیں۔ تو اے پچاں احرام پیسرا دوئیں چادراں، چونکہ ما گوشتگ مردینانی واسطہ ایں، تو اشاں پیسرا گورا کت کنے۔ تئی لفظ احرام تلبیہ اشاں ہمے حدود سرا تر کنگی آں۔ و عزیزاں، جنین واسطہ مستحب ہوں ہمے چیزاں کہ ما ذکر کتاں، سوائے آ بو والا عطر جت نکاں۔ و جنین واسطہ ہمشی کہ آ وتی برقع، ہمے نقاب ایں، آ نقاب دیما مکاں۔ گڑا اش مطلب ہمشی کہ آ بے نقاب دیم بلی ظاہر بی۔ اگاں جنین انت توکا ایں، اشکیں جنین آں، یک سفری ءَ روگایاں، مردین آئین نزیکا نیستیں، محرم آئین درستانی دیراں، پروا نیستیں آ نقابا دکاں۔ بلے اگاں مردین آنی کش کرا انچو کہ انی بیتیں، جہاز انت توکا ایں، بس انت توکا عمرہ ءَ رواں، گڑا واجب جنینانی سرا ہمشیں کہ آ وتی گوشانی چیزی بزیراں، وتی دیما بٹپیناں، انچو کہ عائشہ رضی اللہ عنہا گوشتا کہ اگاں مردین چیزی گوستہ مئے کرا چے، ما وتی گوشانا چے، ما وتی دیم گپتا۔ و عزیزاں، دستی ہم جنین دستا مکاں۔ جوارباں اشاں ہچ پروا نیستیں۔ و گڑی، چشمہ، اے سجیں چیزاں ہچ پروا نیستیں۔ اشیا چہ رند تو احرام واسطہ، تلبیہ واسطہ تیار بیتے کہ عمرہ یک نیتے۔ ہمے گپا تو گوشے، اے تکبیرۃ الاحرام جاگہاں ایں، نماز اچ تو گوشتے تو گوشے اللہ اکبر، اے ہمے چیز جاگہاں ایں، ایشیا تو گوشے۔ اگر تو لوٹے کہ وتی واسطہ عمرہ کنے، ترا گوشگی لبیک اللہم عمرہ۔ اگر تو وتی بالغی حالتا تو وتی واسطہ عمرہ کتا، تو لوٹے دگہ یکی واسطہ عمرہ کنے، شرط ہمشی کہ آ وتی سجی زندگی ءَ عاجز بہ بی عمرہ کنگا، یا آ اے دنیا ءَ مہ بیتیں، گڑا تئی واسطہ جائزیں تو اے واسطہ عمرہ بکنے۔ تو گوشے لبیک اللہم عمرۃ عن، اے نام ءَ گرے، اے چیز ترا گوشگی آں۔ اے سجیں چیز تلبیہ پیسر تو اے چیز گو، گڑا تو احرام توکا بیتے۔ نی احرام رند لہتے چیزاں محظور آئی واسطہ، آیا چیزاں مکنتیں۔ آئی احرام توکا یک داگے لگی، اگر آئی چیزاں بکن۔ اے چی چیزاں؟ سجیناں چہ پیسر ناکن چنگ گڑا جائز نہ ایں۔ احرام پیسر ما گو مستحب ایں، احرام رند آئی واسطہ جائز نہ ایں۔ احرام رند مید دک کنگ جسما چہ آئی واسطہ ہچ جائز نہ ایں۔ ہرچ میدی دکتا احرام پیسر آ مستحب ایں، احرام رند اے چیز گڑا جائز نہ ایں۔ عطر جنگ مردینن واسطہ، جنینن واسطہ جائز نہ ایں۔ ہنچو کہ پیسرگیں بہرا ما بیان کو عزیزاں، جنین نقاب مبندی، بلے اگاں نامحرمیں مردین ہستیں، آ وتی دیما بگپتیں۔ قفازات دستا مکن۔ او جوراب من گو پروا نے۔ پاد جوراب اشاں ہچ پروا نیست انشاءاللہ۔ محرم واسطہ شکار کنگ ہم منع ایں۔ او انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، آئی واسطہ عقد نکاح جنگ، شرط جنگ ہم منع ایں۔ شاہد ہاں اے چیز توکا بیت نکاں۔ محرم عزیزاں، آ وپت وابی ہم وتی لوگی گوما کت نکنتیں۔ او شہوہ بارہ آ آئی واسطہ جائز نہ کہ ہر گپے بکن۔ ہچ چیز جائز نہ آئی واسطہ احرام حالتا آ اے بارہ گپ بکنتیں۔ احرام رند محرم واسطہ اے چیز جائز نہ۔ گڑا اشیا چہ رند محرم چٹی کعبہ طرفا روگا بیتیں۔ آ مستحب ہمشی آئی واسطہ آ سجیں وہدا آ تلبیہ توکا بی۔ تلبیہ مطلب چی؟ انچو ما گو کہ جواب رند جوابے، یا اللہ ما ترا دیگائیں۔ لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمة لک والملک لا شریک لک۔ اے سجیں تلبیہ یک توحیدے کہ مئے عبادت سجیں یا رب العزت تئی واسطہ آیاں، ما تئی گوما کسا شریدار نہ کنیں۔ تو لوگا چہ در اتکگے، مال و اولاد درست ولد داتگاں اللہ رب العزت واسطہ۔ ہر چیزی ترا بیتا تو وتی ملکا لد داتا، تو انچو تکلیفی برداشت کتا اللہ رب العزت لوگ واسطہ۔ گڑا تئی نیتا ما بچاریں ہرچ وہدا عبادت ٹیمبا، عبادت پیسر، عبادت ٹیمبا، راہائے عمرہ پیسر، ما پرچا اے چیزاں کنگائیں؟ باز مئے عزیزاں دلگوشاں چیا چے پوٹو کشگا کہ ما پلان جاگہ ایں، ما پلان جاگہ رستگیں کہ مردم بزاناں ما حاجی یا ما عمرہ روگائیں۔ گڑا اے چیزاں چہ ما دیر ببیں و ما تلبیہ وترا دلگوش بکنیں۔ تاں ما کعبہ ءَ گندیں۔ مردینانی واسطہ مستحب ہمشیں کہ آ وتی آواز ءَ سک برز بکناں اے وہدا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اتانی جبریل و امرنی ان آمر اصحابی ان یرفعوا اصواتهم بالتلبیہ۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ جبریل اتکا من کرا، من ہمے حکم داتگی کہ ما وتی ہمراہاں اے حکم ءَ بدیاں کہ وتی آ تلبیہ ءِ گوشگ ٹیما آ وتی آواز ءَ برز بکناں۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیث ءَ فرمائتا، ما اہل مہل قط ولا کبر مکبر قط الا بشر بالجنہ۔ چوشیں مردمے نیست کہ آ وتی اللہ رب العزت ذکرا وتی آواز ءَ اے وہدا برز کاں و تکبیر گوشی، اللہ اکبر، آ جنت بشارت ءَ دیگ بیتیں۔ گڑا ہمے چیزاں ترا جنت بشارت دیگ بیت، دگہ چے لوٹے تو؟ پرچہ تو انچو سردردی برداشت کتا، انچو سفر توکا انچو مصیبت تو برداشت کتا، جنت واسطہ۔ و ہر یکے تی تلبیہ گوش داری، ڈوکے، درچکے، مچے، چیڈ ہوں تی تلبیہ گوش داراں، آ تی واسطہ قیامت روچا گواہی دینتیں۔ توحید گواہی تی واسطہ دیاں۔ و مستحب ہمشی جنینانی واسطہ کہ آ وتر و گوش بدارینا۔ اگاں اجانب دگہ نامحرم مردین آئین کہ راستیں، آ وتی آوازا برز مکننتیں۔ ادا تو راہائے۔ تی تلبیہ کدی اوشتی؟ ہمے وہدا کہ تو بیت اللہ گندے۔ کعبہ گندگا پیسر چی چیز جائز ایں؟ اگہ یکے گوشی ما رواں فندق ءَ وتی سامان ءَ اے کناں، چیزے کناں، ما رواں جان شوداں، وتی احرام ءَ بدل کناں، اے درست چیز عزیزاں جائز ایں۔ بلے ہر چیز ما گو کہ احرام رند منع ایں، آ چیزاں مکنتیں۔ یکے گوشی ما کمو کعبہ گندگا پیسر، مسجد الحرام روگا پیسر، ما کمو وپساں دم کناں، منا دم برتا، اے سجیں چیز جائزاں۔ و بازیں غلطی اے ٹیم بیتیں، مردینن، خاص مردینن واسطہ ہیں، آئین واسطہ وتی سر گرگ ہم منع ہیں، آ وتی سرا مگرنتیں۔ و ہنچیں پچاں کہ آ ہمیں اعضاء یعنی قدر سرا آ دوچگ بیتگاں، آ بھی آئین واسطہ آ چیز گرا کنگ ہم جائز نہ ہیں۔ گڑا مردین روتی گوشی ما ننداں، دم کناں، راحت کناں، آ اے چیزا وتارا ببچائینی کہ وتی سرا آ مگپتیں۔ اے لہتی احکام تاں کعبہ گندگا پیسر، بیت اللہ مسیت روگا پیسر ما بیان کتاں۔ کعبہ تو گندے تی تلبیہ اوشتی، گڑا مستحب تئی واسطہ چی بیتیں تو تلبیہ گندے، تلبیہ اوشتارینے و کعبہ گندے۔ تئی واسطہ ہمشیں کہ تو حجر الاسود وتی چپیں دست کرا بکن۔ و ہمے احرام کہ مردین گرائیں، آ راستیں باسک چیرا بکنتے و راستیں باسکا ظاہر بکنتے۔ اے وہدا، طواف وہدا۔ و طواف عمرہ یک رکنے۔ و عمرہ رکن احرام، طواف و سعی۔ رکن چی چیزیں عزیزاں؟ رکن ہمے چیزیں کہ تو اے چیز نہ کو، تی عبادت پورا قبول نہ بیتے۔ ایشی چہ کمتریں حکمے ہستیں، آ واجبیں۔ تو اے نہ کو، گڑا ترا ہونی تی سرا بیتیں، بزاں ترا قربانی دیگی ہیں۔ و تئی انشاءاللہ عبادت قبول بی باذن اللہ۔ ما گو راستیں باسک ظاہر کو و حجر الاسود تئی چپیں دست سیڑا بی، ترا طواف شروع کنگی ہیں۔ طواف شروع کنگا پیسر ترا گوشگی بسم اللہ، اللہ اکبر۔ اگہ تو شتے حجر الاسود چکت کو، شتریں۔ اگہ چکت نہ کو و اے وہدانی چکگ نہ بیتیں، گڑا ترا دیرا چہ اشارہ دیگی ہیں۔ دیرا چہ تو اشارہ دیئے۔ پدا دستا چکے، اگہ انا، انا تو دستا نہ چکے۔ تو گو بسم اللہ، اللہ اکبر۔ ہنچو کہ شیخ عبد المحسن عباد فرمائیتا کہ تو تئی جند پورا ہما حجر الاسود سیدھے یا بے۔ تو شے بسم اللہ، اللہ اکبر، پدا تو روگا بے۔ سجیں طوافا۔ اولی تئی طواف شروع بیتیں۔ مستحب چی تئی واسطہ؟ اے وہدا، اے مبارکیں جاگہ، اے مبارکیں ٹیمبا ترا چی کنگی ہیں؟ مستحب ہمشیں، شتریں چیز تئی واسطہ ہم چی ہیں؟ شتریں چیز ہمشیں کہ تو دعا بلوٹے۔ خاصیں دعا اے چیزا ہستیں، اے ٹیمبا ادا خاصیں دعا نیستیں۔ حجر اسودا چہ پیسر یک کنارہ ہستیں کعبہ، شوشن رکن الیمانی۔ حجر اسودا چہ پیسر تو شے ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے تو طواف شروع کو، رستے حجر اسودا پیسر رستے، دومی طواف شروع کنگا پیسر ترا اے دعا گوشگی۔ بلے باقی ٹیم ترا چے کنگی؟ ہرچ دعا اے تی دلا بی ترا کنگی۔ خاصیں دعا ہستیں نیستیں۔ پنچ شش مردم شما ہورے، یکے دعا لوٹی پشتا آمین کنا۔ اے رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ایں؟ انا، رسول صلی اللہ علیہ وسلم طریقہ نہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم حج و عمرہ باب تا گوشتا کہ خذوا عنی مناسککم، کہ ہمیں طریقہ ما یہ عبادت کتگا، ہمیں طریقہ عبادت بکنے، حج و عمرہ کتگا۔ مناسک منی طریقہ بکنے۔ حج و عمرہ عبادت درست عزیزاں گوشا مناسک۔ گڑا ترا ایوکا دعا لوٹگی۔ بعض مردم ما اے وہدا گندیں کہ آ جماعی دعا لوٹاں، اے رسول صلی اللہ علیہ وسلم طریقہ نہیں۔ یا لہتے مردم لہتے کتاباں گونا واننتے۔ ہرچ زبانا، ہرچ دعا تو لوٹے، اللہ رب العزت قبول کنتے، باذن اللہ۔ اے مبارکیں جاگہ ءَ تئی اولی طواف ہلاس بی۔ ہنچو کہ ما گو حجر اسود ءَ پیسر ترا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ دومی طواف پد تو حجر اسود کرا رستے، وتی دیم تو حجر اسود کو، دست چست کو، تو گو اللہ اکبر، بس۔ گوستے، روے۔ اولی سئیں طوافاں مستحب تئی واسطہ ہمشے کہ تو رمل کنے۔ رمل چی؟ وتی قدم، وتی خطوات تو نزدیک کنے و تیز روے۔ اے تئی واسطہ مستحب ہے۔ و چارمی طوافا چے تو وتی عادی گاما روے، پروا نے۔ بلے اولی سئینا ترا وتی گام تیز کنگی و پاد نزدیک کنگی۔ اے رمل مستحب مردینانی واسطہ۔ و جنین ہما طریقہ وتی پاد گاما رونتے۔ ادا تو طواف کو، اولی، دومی، سیمی، چارمی، پنچمی، ششمی، ہپتمی۔ ہپتیں طوافاں تئی واسطہ، تئی سرا انچو کہ علماء لہتیا فرمائتا، واجب ہمشے کہ تو دزماز توکا ببے۔ دزماز توکا اے وہدہ ببے۔ و مردینان واسطہ ہمے چیزا موشے کہ اگر تو طواف آئے و اقامہ بی نمازے، نماز بکن، اوشت نماز بکن، نماز رند طواف پورا کن۔ بلے انچو کہ من گوتی راستیں باسک ظاہرے، گڑا راستیں باسکا بگر نماز ٹیما۔ چمیکہ نماز ٹیما جائز نہیں، تی راستیں باسک ظاہر ببی۔ باز معتمرہ ما عزیزاں گندیں کہ آ نماز ٹیما آنی راستیں نماز کنگا و آنی راستیں باسک ظاہریں۔ اے ہم یک مخالفہ معتمر اے توکا، اے مخالفہ توکا بنتے۔ گڑا تو تی عبادتاں خیال بدار۔ ہمے طریقے کہ رسول صلی اللہ علیہ وسلم کتگاں، ہمے طریقے ترا کنگیاں۔ تو ہپتیں طواف تو ہلاس کتاں و آخری ترا دست چست کنگی نئے، گوشگی نئے اللہ اکبر۔ چمیکہ طواف شروعات صرف ترا اے کار کنگی ہے۔ اشیا چہ رند تئی واسطہ مستحب ہمشی کہ مقام ابراہیم پشتا تو دو رکعت بوانے۔ دو رکعت پیسر ترا گوشگی واتخذوا من مقام ابراہیم مصلی۔ ہمے آیت وانگی۔ مقام ابراہیم پشتا تو جاگہ ندی، جاگہ نیستا، رشا۔ نی مردم دگرا تکلیف نہ دنتے۔ سجے مسجد حرام توکا ہر جاگہ تو گندے تو شو انت کنے، اے دوئیں رکعتاں۔ مستحب ہمشی مقام ابراہیم پشتے۔ بلے اگر ترا جاگہ نبی تو ہر جاگہ اے چیزا وانت کنے۔ اے مستحب سنت اے دوئیں رکعت۔ مستحب ہمشی کہ تو اولی رکعتا قل یا ایھا الکافرون وانے و دومی رکعتا قل ھو اللہ احد، سورۃ الاخلاص۔ اے دوئیں سورت ترا یاد نہ تو ہر چیز، ہر سورت وانت کنے۔ اے چیز ہم پرواہ نے۔ یکی گوشے من ایک سورت اخلاص یاد ہے، تو شے دوئیں رکعتا وانے ہم پرواہ نیستے۔ انچو دین میں انچو سخت نہ کہ انچو لہتے مردم دماغا کیتے۔ اے دوئیں رکعتا رند تئی واسطہ مستحب ہمشے کہ تو بروئے پدا حجر اسود بچکے۔ انچو ما چکت نہ کنے، دیرا چہ دستا چست کن تو شے اللہ اکبر۔ او اے وہدا عزیزاں کعبہ کس چکت نہ کن، چمیکہ تو دیرا چہ گڑا اشارہ کنے۔ وتی دستا چکے شرن، انو وتی دستا نہ چکے۔ اشیا چہ رند تو روئے سعیہ۔ سعی عمرہ سیمی رکنے۔ تو سک کپگا بے جبل صفا سرا ہمے آیت وانے کہ اللہ رب العزت ذکر کتا، ان الصفا والمروة من شعائر اللہ۔ اگر تو لوٹے آیت پورا کنے، فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما۔ اگر آیت تو پورا کنے آخرا تک ہم پرواہ نے۔ اگر تو گوشے ان الصفا والمروة من شعائر اللہ ہم پرواہ نیستے۔ تو گوشے ابدأ بما بدأ اللہ بہ۔ ما ہما چیزا چی شروع کنا، ہمے چیزا کہ اللہ رب العزت شروع کتا۔ اللہ رب العزت صفا چی شروع کتا۔ کوہ صفا چی، گڑا ما صفا چی شروع کنا۔ کوہ صفا سرا تو بے وتی دیما کنے کعبہ ءَ، دستاں چست کنے۔ تو گوشے اللہ اکبر، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد، یحیی و یمیت وہو علی کل شیء قدیر۔ لا الہ الا اللہ وحدہ، انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ اے دعا تو لوٹے، اے ذکرا تو گوشے، اشیا چہ رند گڑا ہرچ دعا تی دلائیں تو کنے۔ پدا تو اے ذکرا گوشے، پدا ہرچ دعا تی دلائیں تو کنے۔ پدا تو اے ذکرا گوشے، پدا ہر دعا تی دلائیں تو کنے۔ سے چکر بزاں ترا اے ذکر گوشگی، اشیا سے چکراں رند ترا اے دعا لوٹگی۔ اشیا چہ رند تو صفا چہ ایر کائے، دیم پہ کوہ مروایا۔ مروایا چہ پیسر تی واسطہ مستحب ہمشے کہ تو ہر دعائے تی دلائیں ترا کنگی۔ و لہتے اذکاراں، لہتے ادعیہ صحابہ گوشتگاں، اگاں تو اشاں یکے یاد کن، رب اغفر وارحم انک انت العز الاکرم۔ لہتے ادعیہ صحابہ گوشتگاں، تو اشاں گوشے ہم پرواہ نے۔ و ہرچ دعائے تی دلائیں تو اے ٹیمبا کنے۔ و مروہ رسگا پیسر عزیزاں شنزیں لیٹ لہتے برزا استیں۔ مردینان واسطہ مستحب ہمشے کہ ہرولہ کناں اے جاگہ ءَ۔ ہرولہ مطلب چی؟ ہمینچو تیز تتک کنے اے جاگہ بتچ۔ بلے اپسوز ہمشے کہ ما اے وہدا لہتے جنین گندے اے جاگہ تچگایاں۔ گڑا جنینانی واسطہ مستحب نہیں کہ آ بتچاں۔ خاص کہ اے زمانگا، اے دورا انی چارے کپا نامحرم مردینا۔ آ وہداں کہ اسماعیل علیہ السلام مات اے جاگہ تتکا، یک ویرانے جاگہے بیتا۔ اے یک شیپے بیتا، ادا کس نہ بیتا۔ بلے اے وہدا انی مستحب ہمشیں جنینانی واسطہ کہ آ وتی پاد گاما بروانتے، متچاں۔ و مردینانی واسطہ مستحب ہمشیں کہ اے شنزیں لیٹان چیرا ہمینچو تیز تتک کناں آ بتچنتے۔ و ادا چہ عزیزاں سک پہ مروہ سرا۔ مروہ سرا ہنچو تو وتی دستاں چست کنے و دیما کعبہ کنے۔ ہمے ذکر تو ادعیہ صفا سرا کتگاں تو ہمشاں کنے۔ صفا چہ مروہ اے سعی۔ مروہ چہ صفا دو بیتا۔ تاں تو ہپتیں چکراں ہلاس کنے، کجا بے؟ مروہ سرا۔ آخرا ترا اے دعا گوشگی، دست چست کنگی ہیں، انا۔ ہنچو کہ ما گو طواف ٹیمبا، ہر طواف شروعات ترا کنگی ہیں، اے ذکر و دعا ہر سعی شروعات ترا کنگی ہیں۔ اشیا چہ رکن سیمی عمرہ تو ہپتیں چکر ہلاس کتاں، عمرہ سیمی رکن ہلاس بی۔ گڑا عزیزاں، مستحب ہمشیں اے ٹیمبا ہم تو بروئے آپ زمزم بورے۔ ہمینچو گیشتر وارت کنے بورے اے ٹیمبا۔ و وتی سرا پہ بریچے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت ہے۔ و اشیا چہ رند ترا تحلل کنگی ہیں۔ تحلل ہمشیں کہ وتی میداں کسان کنے یا کٹ کنے۔ اشی بابتا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ رحم اللہ المحلقین، اللہ رحمت بکاں ہما مردمان سرا پورا وتی میداں دکنا کٹ کنا بزاں۔ صحابہ جست کتن، والمقصرین، گڑا ہر یکے وتی میداں کسان کن، شو واسطہ؟ رسول صلی اللہ علیہ وسلم فرماتا، رحم اللہ المحلقین۔ صحابہ پدا دومی چکر گوشتا کہ والمقصرین۔ رسول صلی اللہ علیہ وسلم سیمی چکر پدا دعا لوٹتا، رحم اللہ المحلقین۔ صحابہ فرماتا، والمقصرین، سیمی چکر گڑا ہر یکے وتی میداں کسان کن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرماتا، والمقصرین، بزاں ہر یکے میداں کسان کن، اللہ ای سرا رحمت بکن۔ گڑا شتر ہمشیں، رسول صلی اللہ علیہ وسلم سنت ہمشیں، عمرہ ٹیمبا مردم وتی میدا پورا دی بکن، فل کٹ بکنتے۔ اے یک سنتے و رسول صلی اللہ علیہ وسلم دعائی واسطہ سے چکرہ بیتے۔ و خیر الہدی ہدی محمد، شتریں طریقہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ہیں۔ آپ ورگا رند تو اشتے تحلل کو، ادا وڑا تئی عمرہ پورا بی۔ مستحب ہمشی کہ تو یکی دومیا معتمرہ بوشے کہ تقبل اللہ، کہ اللہ تئی اے عبادتا بزاں قبول بکناتے۔ اشی عمرہ پورا بی۔ بلے انگا اے اللہ رب العزت لوگائیں۔ انگا بیت اللہ توکا اے تو منی عزیز۔ یک نیکی 100,000 نیکی برابر ہیں۔ یک نماز تو وانے، 100,000 نماز اجر تر رسی۔ گڑا تو وہدہ پرچہ ضائع کنے؟ محروم ہمشی مکہ رو وتی وہدہ چی فائدہ نہ کشی۔ قرآن تو وانے، یک حرفی 100,000 حرف برابر ای اجر بیتے۔ تو ہمینچو گڑا نوافل ونت کنے، ہمینچو قرآن ونت کنے بوان۔ و عزیزاں، مکہ توکا ہرچ فرض رند جنازہ ہستے۔ گڑا اے چیزاں ہم تو ضائع مکن۔ 1 منٹ، 1 منٹ و نیم، بلکہ سک باز بزیرے جنازہ نماز، بلے اشی اجر سک بلائیں۔ سک عظیمیں اجرے۔ یا مسلمانی سرا تو جنازہ وانت و آ دفن کو، ترا دو بلائیں کوہ اجر رسی۔ اگر تو ایک جنازہ وانت، ترا یک بلائیں کوہ اجر رسی۔ گڑا چطو ای کوہ اجر 100,000 اجر برابر بی؟ ای یک بلائیں اجرے، ایشی ما ضائع مکنے عزیزاں۔ و انگا منی عزیز تو یک مسافری، دعا تے مستجابیں، تو مبارکیں جاگہی آئے، انگا دعا ء ذکر ء الم مدے۔ تو نزانے، بلکہ اے عمرہ تو کنگائے، اے تی آخری عمرہ بیت زندگی ء۔ دنیا ء بھروسہ نی عزیزاں، انچو کہ گوشاں۔ اور تو ہمے طریقے وتی نمازاں بوان، ہمے طریقے وتی عبادت بکن کہ آخری عبادتاں اے۔ اللہ رب العزت کرما دعا لوٹے کہ میں سجے عبادتاں اللہ رب العزت قبول بکناتے۔ دگہ مسئلہ استیں عزیزاں کہ آ طواف الوداع ایں۔ بعض علماء فرمائتے کہ طواف الوداع اے یک حج یک خاصیت، حج توکا ایں۔ لہتیاں فرمائتا کہ مستحب ہوں معتمر واسطہ، ہر یک عمرہ شتہ مستحب آئی واسطہ کہ آ طواف الوداع بکن۔ آخری چیز مکہ توکا یہ طواف بیتے۔ و ہمینچو تو مکہ نشتگے عزیزاں طواف کت کنے و دو رکعت سنت وانت کنے۔ اے بیت اللہ تحیت المسجد ہے۔ طواف بیت اللہ تحیت المسجد ہے۔ ہنچو کہ یک مسجد رو تو بے دو رکعت نشت نکنے، تو اگر مسجد حرام اشتے طواف بکن، دو رکعت سنت بوان۔ اے بیت اللہ تحیت المسجد ہے، ہنچو کہ علماء فرمائتا۔ و عزیزاں، یک ضعیفی حدیث توکا، موضوعی حدیث توکا اتکا کہ ہر یک یا مکہ عمرہ کو یا حج کو یا زیارت کو و منی زیارت نکو، رسول صلی اللہ علیہ وسلم اے گپ گوشن کہ رسول، آ گوشنت کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ منی زیارت نکو فقد جفانی، بزاں منا چی سکا دیر بی۔ اے ضعیف حدیثے۔ مدینہ منورہ زیارہ حج عمرہ ہچ کار نیستے۔ گڑا اللہ رب العزت کرا منی دعا ایں کہ مارا و شمارا سجے مسلماناں حج عمرہ توفیق بداں۔ اگہ تو تی لوگا رستے، تی مردماں پیسرا حال بدے کہ ما پلان وہدا ما رساں و اے چیزاں وتی دلا بکاں کہ انشاءاللہ منی دیمے عمرہ پلان ٹیبا بیتے۔ چمی کہ ہرچ گناہی اے عمرہ چی پلان عمرہ درمیانہ بیتے، آ عمرہ ایا انشاءاللہ یک وجہ بی کہ اللہ رب العزت گناہ معاف کنتے۔ گڑا حج عمرہ مردم عزیزاں الم مدنتے، آ گناہ و گریبیا دیر کننتے، ہنچو کہ آس سیم زنگا دیر کن۔ گڑا اللہ رب العزت کرا منی دعا ہے کہ اللہ رب العزت مارا شمارا وتی لوگے زیارت توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.